بعد انکی یحیی گیرفتار بوسته، عیسی بوشو جلیل. اون خودا خورم خبرَ اعلام کودی و گفتی: وخت فأرسه و خودا پادشاهی نزدیکه. توبه بوکونید و ا خورم خبرَ ایمأن بأورید. عیسی جلیلٚ دریاچه کنار دأورستن دوبو کی شمعون و اونٚ برأر اندریاسَ بیده کی دریاچه دورون تور تأودن دیبید، چونکی ماهیگیر بید. اوشأنَ بوگفته: می دونبالٚ سر بأیید کی شمرَ مردومٚ دیلٚ صیاد چأکونم. اوشأن فوری خوشأنٚ تورأنَ ولَ کودیدی و عیسی دونبالٚ سر راه دکفتید. عیسی ایپچه جلوتر کی بوشو، یعقوب زبدی پسر و اونٚ برأر یوحنایَ بیده کی لوطکا دورون خوشأنٚ تورأنَ آماده کودن دیبید. فوری اوشأنَ دوخوأده خو ورجه. اوشأنم خوشأنٚ پئر زبدی‌یَ کارگرأنٚ امرأ لوطکا دورون ولَ کودیدی و عیسی دونبالٚ سر راه دکفتید. اوشأن بوشوییدی کفرناحوم. وختی شبتٚ روز فأرسه، عیسی فوری بوشو کنیسه دورون و شروع بوکوده به تعلیم دهن. مردوم اونٚ تعلیمٚ جا قاقَ بوستید، چره کی اختیار و قدرتٚ امرأ تعلیم دیی، نه دینٚ علما مأنستن. هو موقع اوشأنٚ کنیسه میأن ایتأ مردأیی ایسه‌بو کی پلیدٚ روح دأشتی. اون فریاد بزه: ای عیسایٚ ناصری، امی امرأ چی کار دأری؟ بأیمویی امرَ نابودَ کونی؟ دأنم تو کیسی. تو او قدوسٚ خودایی. عیسی اونَ نهیب بزه و بوگفته: ساکتَ بو و اونٚ جا بیأ بیرون. بزین او پلیدٚ روح او مردأکَ بد جور تکان بده و نعره بزه و اونٚ جا بیرون بمو. تومامٚ مردوم هطو قاقَ بوستید و همدیگرٚ جا وورسه‌ییدی: ان چیسه؟ ایتأ تازه تعلیم کی ایقتدارم دأره. اون حتی پلیدٚ روحأنَ دستور ده و اوشأن اونٚ جا ایطاعت کونیدی. هنٚ وسی زیاد طول نکشه کی عیسی نام و نیشأن سرتاسرٚ جلیل بیپیچسته. هطو کی کنیسه جا بیرون بموییدی، یعقوب و یوحنا امرأ بوشوییدی شمعون و اندریاسٚ خانه. شمعونٚ زن‌مار تب دأشتی و رختخوابٚ میأن درازَ کشه‌بو. اوشأن فوری عیسایَ جٚه اونٚ حال واخبرَ کودیدی. پس عیسی بوشو اونٚ ورجه، اونٚ دسَ بیگیفته و اونَ ویریزأنه. اونٚ تب قطع بوسته و اوشأنٚ جا پذیرایی بوکوده. آفتاب بینیشته‌بو، تازه شب دکفتن دوبو کی تومامٚ مریضأن و دیوبزی آدمأنَ بأوردیدی عیسی ورجه. شهرٚ مردومأن همه درٚ جلو جمع بوستید. عیسی خیلی‌یأنَ کی جورواجورٚ مریضی‌یأن دأشتیدی شفا بده. هطویم ایتأ عالمه دیو بیرونَ کوده، ولی ونأشته او دیوأن گب بزنید، چره کی اونَ شنأختیدی. صبحٚ دم کی هوا هنوز تاریک بو، عیسی ویریشته خانه جا بوشو بیرون، ایتأ خلوتٚ جیگا بو، اویه شروع بوکوده دوعا کودن. شمعون و اونٚ دور و وریأن عیسی دونبال بگردستیدی. وختی اونَ بیأفتید بوگفتید: همه تی دونبال گردیدی. عیسی اوشأنَ بوگفته: بأیید بیشیم ا دور و ورٚ دیهاتأن کی اویه یه موعظه بوکونم، چره کی هنٚ وسی بموم. پس اوشأنٚ امرأ راه دکفته بوشو و کنیسه‌یأنٚ دورون کی تومامٚ جلیلٚ میأن نهه‌بو موعظه کودی و دیوأنَ بیرونَ کودی. ایتأ جذامی مردأیی بمو عیسی ورجه زانو بزه و ایلتماسٚ امرأ بوگفته: اگه تو بخوأیی تأنی مرَ پاکَ کونی. عیسی دیل بوسوخته، خو دسَ درازَ کوده، او مردأکَ لمس بوکوده و بوگفته: خوأیم، پاکَ بو. خو دقه جذام اونَ ولَ کوده و پاکَ بوسته. عیسی فوری اونَ مرخصَ کوده و حکم بوکوده و بوگفته: تی حواس جمع ببه کی درباره‌یٚ ان هیکسٚ امرأ گب نزنی. فقط بوشو کاهنٚ ورجه و اون نیشأن بده کی پاک بوستی و تی طاهرٚ بوستنٚ وسی اونچی کی موسی فرمان بده فدن تا اوشأنٚ ره شهادتی ببه. ولی او مردأی بوشو بیرون و شروع بوکوده اشأنَ همه جا اعلام کودن و ا خبرَ پخش کوده. هنٚ وسی عیسی د نتأنسته ظاهر و آشکار بشه شهرٚ دورون، بلکی دورٚ جای جیگایأن ایسه‌یی. ولی بازم مردوم جٚه تومامٚ دور و ور اموییدی اونٚ ورجه.